السلام علیکم بلوچ راج، ہر کجائیں، ہر ہند و دمگائیں، وش و جوڑ و سلامت باتیں و وشیانی جمر شمے سرا ساہیل و ساچان باتاں۔ گلیں چاروک و گوشداروکاں، مدامیگیں دابا من پدا شمے واسطہ مرچی یک نوکیں ویڈیو جوڑ کنگایاں۔ و ویڈیو شروع کنگا چہ ساری اگا شما مئے چینل نوک اتکگیں گڑا مئے چینل لائک، شیئر، سبسکرائب کنگا دلا مبریں۔ و نوکیں ویڈیو واسطہ الم گھنٹی بٹنا بجنیں کہ پرچا نوکیاں چہ نوکتریں ویڈیو شمارا ادا دست کپی۔ و ما اے ویڈیو شما واسطہ جوڑ کنگایاں، اشی سرا یک لائکی ہم الم بجنیں، پرچا کہ شمارا یکیں لائکی ہچ نہ بی، بلے مارا سکیں بلائیں دلبڈی رسی۔ بیائیں گلیں چاروکاں، ما مرچی بندات کنیں وتی اے ویڈیو ءَ۔ اے ویڈیو میں چو اے وڑائیں، سئے سک باز مزنیں برانڈاں کہ آ ہچ تعریف محتاج نیاں، آیاں وتی واسطہ بلوچ راج دلانی توکا سک باز مزنیں نامے کمائینتا۔ و ہمے سئیں گشندہانی توکا یکے چہ مار مئے کرا نئے، یعنی کہ مارا چہ گستا و دور بو، آ مارا جدا بو، آ یا اے کوڑیں دنیا یلہ کو، و دگہ دو سلامتی مئے مارا چہ موجود ایں و دنگیا گشندہی کنگایاں۔ و آ بلوچ راج توکا سک دلانی توکا سک باز مزنیں نامے کمائینتا۔ نو شروعات کنیں وتی ویڈیو ءَ، یکے شاہجان داؤدی، شوکت سفر و دامزی مسلم حمل، آ سئیناں کہ لوڈا یک مکس البمے کتگا و آ البم ءَ را نام داتگتیں ماہیں گل و آ شنگ و تالان کتگا بی ایم سی پروڈکشن ءَ۔ و آیانی سئینانی اے لوڈی البم و یعنی کہ پیت بند نمبر 1 ءَ و آیاں وتی سئیناں وتی البم شائع کتگا 2002 ءَ، یعنی کہ مرچیا چہ 21 سالا ساری استاد مسلم حمل، شوکت سفر، شاہجان داؤدی سئیناں مکس البمے کتگا و آیاں سن 2001 ءَ شائع شنگ و تالان بوتگا، بی ایم سی ءَ کتگا۔ و نوں ما شمارا سرپدی دیں کہ آ سئیناں مکسیں وتی لوڈیا البم کتگا، آیانی شاعر کئے کئے اتاں و شعر کجام کجام اتاں۔ سائیڈ اے توکا شعر ات پرندوشی پمن۔ شاعر بوتا ظہور شاہ ہاشمی، جتا شاہجہان داؤدیا۔ و شعریں جدایاں اچ۔ شاعریں منیر مومن، جتا مسلم حملا۔ دوستا دیدارا، شاعر ڈولی بیگیں، جتا شوکت سفرا۔ ہماہیں روچا، شاعر ارشاد پروازیں، جتا شاہجہان داؤدیا۔ شعریں منی زندا پمن۔ سید ظہور شاہ ہاشمی شاعر بوتا و جتا مسلم حملا۔ سائیڈ بی توکا داہم کے گلا استان، شاعریں مبارک قاضی، جتا شاہجان داؤدیا۔ گلزمین منی، شاعریں ممتاز یوسف، جتا شوکت سفرا۔ کہ تہی مافرے ساہیں، شاعریں منیر مومن، جتا شاہجان داؤدیا۔ ساچان نود جمبر، شاعر گیدی سوتے، جتا مسلم حملا۔ گلیں چاروک و گوشداروکاں، اشتاں مسلم حمل، شاہجان داؤدی، شوکت سفر کہ آ مکس البمے کتگا۔ و ما شمارا گوشیں کہ آئی پیشکش بوتا ابراہیم خان میوزک و میوزک داتا ظہور خان زیبیا، ریکارڈنگ بوتا شاداب اسٹوڈیو کراچی ءَ، ترتیب یعنی کہ داتا محمد داؤد این محمود ءَ۔ بس شکریہ سنگار میوزک گوادر و نور میوزک پسنی ءَ۔ و گلیں گوشداروکاں، اشتاں سئیں مزنیں برانڈ کہ آیاں لوڈیا یک مکس البمے کتگا، آئی ءَ نام داتگا ماہیں گل و ویلیوم آیانی سئینانی مکسیں البم ویلیم نمبر 1 ءَ، یعنی کہ پیت بند نمبر 1 ءَ و شنگ و تالان کتگا بی ایم سی پروڈکشن ءَ۔ و اے سئیں بلائیں برانڈ، یعنی کہ سئیں بلائیں گشندہ آیاں یک لوڈیا مکس البمے کتگا۔ گلیں چاروک گوشداروکاں، اے وڑیں ویڈیو چارگ واسطہ مئے چینل چرت توارا لائک، شیئر، سبسکرائب کنگا دلا مبریں۔ او کلیں راج سلامت باتیں۔